100 یورو و اینی هم نامش. دوستای عزیز، نومید نازی روز از ما شونه. ما دیگه خدا وکیل گور مردا، گور آجای بابای ما خودم نمی‌خوانم. خب. دلار. مو شخص برنده از این طریق، از طریق از شماره در واتساپ قد از مو در تماس شونه. از کی نام شم چیز خیلی بال کنم. کامنت انگلیسی. 100 یورو و اینی هم نامش. باز امی مبلغا رو تا مو صاحبش را کاملا مطمئن شنی که صاحب زمی. به نام خدا، سلام تقدیم همه شما عزیزا، انشالله که جور صحتمند باشین. دوستای عزیز، ما امروز خیلی خوشحالیم که در کنار خو همکارای خیلی عزیز خو، استاد که البته استاد دوران مکتب من، ما استاد میگیم، استاد شفقه نظری و آقای محمدی که از چینل الیاس جاغوری تشریف آوردن و استاد خیلی عزیز از ما، استاد معین، مسئول چینل فاطمه و معین، اینجا در کنار از موین آتم و همکارا. دیگه دوستای عزیز، امروز مو تصمیم قرعه کشی که امور خم گفته دی قبلا، بلدهش تصمیم دیره که امی قرعه کشی رو امروز انجام بده و چانس خوب بلده همه شما آرزو دارم. سلام به تمام بینندای عزیز چینل هپ کابل، امید که جور و سلامت باشین. دوستای عزیز، امو رقم که خاطره جان گفت، امروز مو یک برنامه قرعه کشی داره. امیدوار هستم که برنامه مو را تا آخر بیننده باشین. به نام خدا. بیننده های خوب و نازنین، سلام. امیدوارم که جور و صحتمند باشین در هر جای دنیا که هستین. دیگه دوستای عزیز، امروز مو را خاطره جان دعوت کرده باش که چی برنامه داره. آره، موفقیت نصیب همگی تان. با سلام، درود خدمت تمام دوستایی که ما را همین اکنون از طریق چینل یوتیوبی هپی کابل بیننده هستن. دیگه امیدوارم در هر جای دنیا که هستن خوش و آرام باشه. دیگه حاجی صاحب مر دعوت کده، ساعت هم 4 بجه، 3:30 بجه بعد از ظهر. دیگه حاجی صاحب امروز می‌خوای که امی کسانایی که برنده شده دیگه امو را رونمایی کنه که کیها برنده یه. والا خو شانس، ای قرعه کشی دیگه شانس می‌خوای. والا حاجی صاحب، ما امو زمنا تلفن کدی که ما قرعه کشی دریم، ما متوجه برنامه قبلیشم نبودیم. آره. دیگه ما فکر کردیم در میدان یگان چیز میلین که اینجی مسئله برد و باخت چنه. ما هم دل خوش آمدیم که یک چیزی ببرم، فهمی؟ خیر، دفعه بعدیش انشالله. به نام و یاد خداوند بی همتا. سلام بینندگان عزیز ارجمند چینل یوتیوب هپی کابل. امیدوار هستم که در هر گوشه دنیا باشین، لباشون پر از خنده، شاد باشین، کوریشون پر باشد. دوستای عزیز، بینگرنی که چیز گوه. ای آشی کاسه و نه کاسه هم استه، تاغار هم استه، ای چای مای. هم قرعه کشی ده منیزی، هم یورو، 100 یورو. ولیش کس آش آورده. او آشه، او مقصد برنامه از خود شما، شانس خوب بخشه تک تک شما. به نام خدا، با سلام خدمت شما عزیزایی که ما را همیشه از دریچه هپ کابل بیننده هستین. امید است در هر کجایی که هستین جور صحتمند باشین. امو رقمی که کلی دوستا گفت، خود شما هم خبر دارین، هم یک قرعه کشی که در 24 برج 6 مو ای را شروع کدی، اینالی هم 24 برج 7 که ختم شده که دیگه مبلغایش هم بیخی ده بلیش موجوده. دیگه خوش شانس ازی برنامه از مو باش که کی برمشه. دیگه امو رقمی که می‌بینین، استاد معین، آقای محمدی، دیگه استاد شفقه که اینا ناظر بر یعنی زمی قرعه کشی امو همی همکارای از مویه. دیگه اینا رو خواستین که واقعا همی قرعه کشی خیلی شفاف بایه دیگه که مو بیخی دخیل نباشی درشی. کسایی که کامنت ده، اونمونجی ده فارسیش جدایه، با اصطلاح انگلیسیش جدایه. خب بیشتر کامنت هم ده مو تشت کلانه که فارسیه. تشت کلان که استه 100 دلار استرالیاییه. آره. اینجا کامنت های فارسیه. بازنی کامنت انگلیسیشی که استه 100 یورو، 2.50 یورو بلیشه. بینندای عزیز، خدمت عرض شنه که شاید امکان داره که شما اولین بار می‌بینین موره. آره، بعضی دوستا، او کسایی که در جریان خونه کامنت دادن. برنامه از این قراره که مو یک ماه پیش یک قرعه کشی اشته بودی، گفتی هر کس که کامنت بیشتر، لایک بیشتر، با اصطلاح سابسکرایب کردم کانال را، اونمو برنامه قرعه کشی البته فارسی شی 100 دلار استرالیاییه، امی کامنت هایی که ده انگلیسیه 100 یورویه که یعنی امروز یک ماه ازو پوره شده. استاد کمک جب بیدی که البته یعنی امو مبلغ چیه؟ دلار استرالیا. آره دیگه. دوستای عزیز، یعنی ما خود هیچ نقش نداریم، یعنی هیچ کدام نامی اثر قلمی در پشت ورقا دیده نمیشه. دیگه خدا وکیل گور مردا، گور آجای بابایی که از بین ازیا یک خدا خبر داره. دیگه حتی خود حاجی صاحب و خوارون من خبر نیه خو. یک خدا خبر داره، خدا خبر داره. نامای بیننده را نوشته کده، یعنی اینجا قطع کده اشته. یعنی شمو به خاطر که همی شفاف بیه، هم مهمانای از مو دیگه دخیله، مو خودگونی من قرار شیشته همینجی. ما تشکرینم از چینل هپی کابل و کارمندان عزیز شی که ای رقم برنامه بسیار خوب و جالب را، واقعا که برنامه دیدنیه و برنامه بسیار خوب شیه دیگه آماده کده. انشاءالله دیگه ای برنامه امیدوار هستم که ادامه پیدا کنه. دیگه اینه. همی جب دیدون شی، آره، جب دیدون شی، باش تا پرید. جب دیدون شی آقای محمدی مونه، باز یک دانه تو بال کو ورق. آره، آره. نه، امو کاسه را که امو تو جب بدی دیگه انشالله. آره، نه، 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 تا نپریده. دیگه خوش شانس از مو دیگه. آره، یک دانه بال کو دیگه، هرچی باد آباد. با اجازه تمام دوستای عزیز، تا سه شماره رو ما یک دانه نام را بال نم، خوشا به حال شم. آره، هر کسی که باشین. بگی که یک، دو، سه. از سه شروع نم. سه، دو، یک. حتی روی خم طرف ای دور گرفته. اینه بیننده. او خوش شانس ازی دیگه کی باشه؟ ایرم نام چی بخوانم؟ ما خودم نمی‌خوانم. خب، خب، خب. مفاهمین که می‌خوانه، آقای محمدی. آقای محمدی بیخوانه. آقای محمدی بخوان. خوبترش همیه. بیخی شفاف باشه. این دلارش ده بله ششته. ناظری. ما یکم ده دست باشه. فدا حسین. فدا حسین نادری. نادری، بخشیت مبارک شنه. فدا حسین نادری، تبریک باشه. ده کدام ویدیو بوده؟ ده کدام ویدیو بوده اونجا نوشته؟ نام ویدیو قرعه‌کشی کامنت دری. اول، دم اول نام ویدیو نوشته. ده سرش نامی. نام ویدیو نوشته نیه؟ نام قرعه‌کشی، ویدیوی قرعه‌کشی. ده ویدیوی قرعه‌کشی. اولین ویدیو دوستا که یک ماه پیش ما امو ویدیو نشر کردیم. اولین ویدیو که ما، آره، نام ازی ویدیو رو قرعه‌کشی اشتدیم، این دم اولین ویدیوی دیگه. ویدیوی قرعه‌کشی، نام فدا حسین نادری. ده کامنت فارسی برنده 100 دلار استرالیایی شد. 100 دلار استرالیایی. تبریک باشه. فدا حسین. لبای تو پر از خنده، کوره تو پر، گردگوشه تو پر از زر زوزاد، فامیل تو جمع. اینال فدا حسین نادری. بله، بله، بله. در هر جای دنیا که باشه، افغانستان باشه، خارج باشه، هر جایی که باشه، باز در ویدیوی بعدی 100 دلار استرالیایی را تسلیم شی موشه. در ویدیوی بعدی. حال فعلا نیسته، فقط ویدیو رو می‌بینه. امیدواریم که ویدیو رو زودتر ببینه. بله، بله، بله. اینی برنده. در ویدیوی بعدی باز یک دفعه می رقم صاف بگر که زوم هم کنه میتر. باش، ما یک کمک پیش می‌برم. وقتا پیش از اینکه جمع کنی. دیدین در اولش نوشته بود که ویدیوی قرعه‌کشی. مو در تمام امزی کامنت ها و ورقای که اینجا هسته، امو ویدیویی که دوستا در اونجا کامنت دیدن را نوشته کده. مثلا یک ویدیو بود بند سنگجوی، یک از مراسم شی، یک از جریان کار، امو رقم یک بود مثلا پول بوسیت. مو نام بلده ازی که بیشتر روشن‌تر باشه، شفاف‌تر باشه، هم نام ویدیو رو نوشته کردیم، هم نام شخصی که کامنت دیدد و هم نوعیت کامنت که دری یا انگلیسی بوده. و فهمیده شد که فدا حسین نادری ده اولین ویدیوی از مو که شامل قرعه‌کشی می‌شد، ویدیویی که مو توضیح دادیم این برنامه خو، شما می‌تونین برین اونجا سیل کنین که چند وقت پیش بوده، اونا کامنت دیدن. دیگه تبریک میگیم بازم. دوستا عزیز، شما امی شماره را که در ویدیو مینگرنین، مو بلش مینج میلی، امو شخص برنده از این طریق، از طریق از شماره در واتساپ قد از مو در تماس شونه و مو بعد از اینکه اطمینان حاصل کردی که امی امو شخص برنده که اور مو بعضی چیزا در بین از موسته، مشخصات ها که در اونجا، از او طریق مو مطمئن که شده که اینا هستن. بعد از او امو پیسه را در شی رایی منی. اگر نزدیک بود، چیز امکان داشت که مو از نزدیک تقدیم کنی امی جایزه ازونا را که خوب، اگر نبود، می‌تونی حواله کنی در کجا که باشن. دیگه موریم طرف ویدیوی بعدی، چیز، قرعه کشی بعدی. جان تو فدا. آره دیگه، دی بیکاری افغانستان. خب، دوستای عزیز، پیشتر آقای احمدی، آقای محمدی حلوا پخته کد خود بین از این تشت، این دفعه ما اوگره عجایب پختنیم. این وای سیل کن، خوب از دل شور بیدی. اصلا بو برم ده خانه خو شور بیدی، شور بیدی پس بری. دوار فهمیدی، دوار سر از ما کس تو کشکاو پختنی خو. اینال سیل کو اوگره عجایب پختک دوره خو. خوب شفافیت چنه نه؟ دوستای عزیز، سیل کو از چی می خریداری سیل کن. ای کدام اثر قلم، نشانی، نوک، دیگه گوشی کاغذ قطع کده ایتر چیزا نیه. گور مردا گور آجای بابای. دیگه این آقای محمدی فهمیدی؟ ای هم ده اختیار است. اینالی بش باید ایت سیل نن، چون یک دنه ره از کیر بال کنم؟ یک دنه ره بال کنی. از کیر نام شم چیز خلک بال کنم. تا یک. تا بالنگ بال ننم. خب. دو، سوم اگر گفته شد، اگر بال نکدین دفعه بازم نوبت از ما مرسه. خب. سه. اینه. آقای استاد، ما اینیر بخوانه. اینال تو بخوان. اما یک آزاد میشه دور دیگر باز. خب. از کامنت انگلیسیه نه؟ از کامنت انگلیسی. انگلیسی. از کدام ویدیو؟ ویدیوی قرعه کشی بازم. خب. ایره ایشم ویدیوی قرعه کشی هم. ایره ما نمی‌خوانم. استاد بخوانین. استاد شما بخوانین. که هیچ کس هم نگه که ما و آقای محمدی اینجا نزدیک کاسه ای. اتفاقا هر دویش از اولین از اولین ویدیو باشه. خب، نام را بخش دوستا بخوانم کی برنده شده. خب، بیننده عزیز، شما منتظر باشین، سعی کنیم ما نام شم بخوانم، کی هسته؟ آی خوش چانس برنامه کی هسته؟ دوستای عزیز، ای خوش چانس ای برنامه که استه باقر رضایی. باقر رضایی. باقر رضایی، تبریک، تبریک. باقر رضایی. تبریک باشه. تبریک باشه بلده از ای دوستی عزیز. ای بخشش باشد، ما همیتر پوست کنده موگیم خو، امی تروش تروش موگیم، شیری شیری. او باقر رضایی، تبریک باشد، بخشید. دمی هر جای دنیا که باشی، گفتم دان تو پیخ باشد، همیتر خوش خوشحال باشی، همیتر خوش شانس باشی دمی هر کار. همراه حاجی صاحب، همراه چینل هپی کابل در ارتباط چون و یورو بگر. 100 یورو. خوش شانس هستید، تبریک باشد انشالله. دیگه این حاجی صاحب. خب دیگه تبریک میگیم بخشی از این برادرایی که آقای نادری و آره، یعنی هم 100 یورو و یعنی هم نامش. آره، همی بخی دبلی امزی باشه. آقای نادری و آقای رضایی پیشاپیش بخشی شم تبریک میگیم، انشالله که همیشه موفق باشین. دیگه بخشی شمو با اصطلاح یک سبسکرایب یا یک لایک یا یک کامنت هیچ گونه هزینه نداره، هیچ گونه. ولی اونمو قس یک کمک همت به خرج بدین دیگه که امو حوصله شم شونه که با اصطلاح همی برنامه رو بیا یک کامنت بدیم یا یک لایک کنیم یا یک کسایی که سبسکرایب نکرده تا حالا یک سبسکرایب کنیم دیگه. انشالله برنامه بعدی ازمو شاید مبلغش بیشتر شونه. ای دوستای عزیز، نومید نازی روز از ما شونه، ما ده دیگه کارا خیلی چمرستیم خو. این چی رقم غفلت شده دیگه. دیگه دوستای عزیز، اون صحبت ها را شنیدین. ویدیوی بعدی را حتما سیل کن که چیز گبه. حتما، حتما، حتما. از یاد شم نره، مبلغ را سیل کو، برنامه را سیل کو. امی برنده که مثلا امی پیسا را که مثلا صاحب شده، ایر ده ویدیوی بعدی مثلا بخش دوستا میلی یا ویدیوی بعدتر یا باز امی مبلغ را تا مو صاحبش را کاملا مطمئن شنی که یعنی صاحب زمی، یعنی می آدم هسته، قد از مو در ارتباط شنه. خیلی تشکر مونم از تک تک عزیزایی که همیشه مو را حمایت کردین و کامنت اشتین، نظر، البته همین نظر میشه دیگه، لایک کردین یا سبسکرایب کردین، خیلی تشکر. ما البته خیلی ناراحت شدم که نمیشه که بیشتر از این عزیزا برنده شونن و از بین قدر نفرها یک چند نفر موشد که کاش که مو برنده هم داشتی، ولی بازم تبریک میگم بلده دو برادر عزیز از مو، اره که برنده شدن دیگه. آره. و بلدی ازی که دوستا در دلش کدام شک شبهه نیه که چطوری آردوز یک ویدیو قرعه کشی بود یا فکر نکنن که فقط یک قرعه کشی بود. ما اینال ظرف را میگرم، یک نام دیگه امو رقم که فهمیده شونه که دیگه کامنت ها هم بوده. آره، ما از استاد می‌خوایم که استاد باز چیک نه، یک دانه از انگلیسی. این شامل قرعه کشی نیه دیگه دوستا، امو رقم که معلوم شونه که عزیزای دیگه هم نامایش اینجا هسته. نامای ویدیوهایش بخون که کدام ویدیویی بود. آره. نفر چیز نه. خب، خیر، روشن. فقط یک دانه کار است. آره. دو دانه واز که از ویدیوها. کدام ویدیوها؟ آره، شاید دیگه ویدیو باشه. البته ما تمام ویدیوها و تمام عزیزای کامنت دادن را نوشته کردیم. از ویدیوی کامنت خوانی. خب، ویدیوی کامنت خوانی. از ویدیوی کامنت که بودیم. بله، از ویدیوی کامنت خوانی. نام نفر شش لازم نیه. آره. یک دانه از اینجا بر کو. از کدام ویدیو بر میشه؟ آره. آره دوستا، کامنت خوانی هم ویدیویی بود که مو سه نفر در سر بام کامنت ها ر می‌خواند. اینیش هم که است از ویدیوی گزارش موتر. موتر، این را در بازار غجور رفته دیم، درباره قیمت های ازو پرسان. تشکر استاد، سلامت باشین. با اصطلاح مختلفه. آره، و نامای همه از شما عزیزا در اینجا بوده که انشالله بلده برنامه های بعدی شانس خوب می‌خوایم بلده همگی شیم. اگر گفتنی نباشه از همکارا هم زینجی خداحافظی نی. البته کامنت ها و لایک های خو بازم فراموش نکنین عزیزا. گفتنی نی از شما؟ خاص نداره دیگه. جور خوش سلامت باشین دوستان. تا برنامه بعدی. دوباره موفق شین.